بغداد ۾ جو پهتو ته اتفاق اهڙو ٿيو جو هن جي پهچڻ کان پهريان سيدنا غوث اعظم جو وصال مبارڪ ٿي ويو. اوهان هيڏي نهاريو هيڏي، مان توهان سان ٿو ڳالهايان، هيڏي نهاريو سبحان الله چئو. پر مريد به سائين پڪو هو، ارادو پڪو هوس. آيو مزار وٽ بيهي، چيسين پري کان پنڌ ڪري آيس ته مريد ٿو ٿيان، اوهان وصال فرمائي ويو. هاڻي منهنجو به واعدو آ، آستانو ڪو نه ڇڏيندس نه ڪو مزار جي جاء. ٻاهر اچو مهرباني فرمائي مريد ڪيو ته پوء واپس وڃان. ڇو ته ونڊ ملي دروازي وڏي تان، خالي وڃون ڪيئن تنهنجي تڏي تان. اڄ مان خالي وڃان ته به اميد ڪري آيس ماڻهو ڇا چوندا ته وئين پر غوث اعظم جو مريد ڪونه ٿي آئين. ونڊ ملي دروازي وڏي تان، خالي وڃون ڪيئن تنهنجي تڏي تان. واڳ جا ورتاوا هي سڀ پرتاوا، ننڍڙا وڏڙا ڪل صغير ڪبير، طالب مان منهنجو مرشد تون. هن جو چوڻ غوث اعظم مزار مبارڪ کلي، فظهر الغوث الاعظم من مرقده، سيدنا غوث اعظم رضي الله تعالٰي عنه پنهنجي مزار مبارڪ مان ٻاهر نڪري آيا، هن کي فرمائين ٿا هٿ ڏي، هٿ مريد ڏنو، مريد به ڪيائون، خلافت به ڏنائون، ولايت به ڏنائون، فرمايائون هاڻي مريد به آن. پير بيان وڃ اجازت وڃي ڪر ٻين مريد ٻين کي مريد. مريد ته آهين پر مان توکي پير بڻائي ڇڏيو هاڻي ٻين کي وڃي مريد ڪجان. غوث غوث اعظم مزار مبارڪ ويا هن کي مريدي به ملي خلافت ملي سڀ ڪجهه ملي. منهنجا سائين مان عرض اهو ڪيو ممڪن آ ڪو ماڻهو سڀاڻي اٿي چوي ائين وري ڪيئن ٿيندو. حضرت غوث اعظم مزار مان ڪيئن نڪري آيا فقير جي لاء. هاڻي ٻيا جو دليل ڏيان، ان ۾ ويٺا وهابي ارتي ڦرتي هڻن، تنهنجي ڪري مان سڌي ڳالهه ٿو ڪيان، سبحان الله چئو به زور سان ڏاڍيان سبحان الله چئو. اشرف علي ٿانوي ديوبندين جو حڪيم الامت آ. هو چوندا آهن اسان هون بيمار اسان جو حڪيم آهي اشرف علي ٿانوي. هاڻي توهان بيمارن جو جيڪو حڪيم آ مان ان جو حوالو ٿو ڏيان. اشرف علي ٿانوي لکيو آ چي ٿو منهنجو ڏاڏي کي ڪيون ڪنهن قتل ڪيو مري ويو پوء ان کي قبرستان ۾ ڪيو دفن روزانو رات جو منهنجو ڏاڏو قبر مان اٿي مٺائي جو دٻو کڻي پنهنجي گهر ايندو. ابا جنهن وٽ منهنجي ڳالهه پهتي اهو سبحان الله چوي. زور سان وڏي آواز سان سبحان الله. ابا ٿانويء جو ڏاڏو نڪري قبر مان محبوب سبحاني نٿو اچي سگهي. زور سان ته سبحان الله چئو. الله پنهنجي ولين کي ڪرامت ڏيندو آ چئو سبحان الله. حضرت امام رباني مجدد الف ثاني رضي الله تعالٰي عنه کي جڏهن قيد رکيو ويو هو، تمام موٽي جيل جي ديوار هئي، جمعي جو ڏينهن هو، اذانون اچي چڪو هو، پاڻ اندر آ، هيئن جو نظر کڻي فرمائين ته ديل هن جي جيل جي ديوار هيئن کلي پئي، غوث حضرت مجدد الف ثاني ٻاهر اچي ڪري جمعي جي نماز ادا فرمائي. زور سان سبحان الله چئو. توهان يڪو سڀي مقرر کان ٻڌي آ، مان به اهو ٻڌائي ڇڏيان، حضرت قبله پير ابراهيم جان سرهندي سڀ جو رحمة الله عليه الله جا ڪامل ولي آ، 93 ۾ مون دستار ڪئي آ، درگاهه شريف پير ڳوٺ تي 1993 ۾ منهنجي دستار ٿي ۽ ان دستار ۾ پاڻ آيا ها، الله جو شڪر آ ته سڀ کان پهريون ور. مون کي جڏهن مان علم جي دستار ٻڌي پهريان ڏيڻ وارا حضرت قبلا سائين ابراهيم جان سرهندي رحمة الله عليه. زور سان سبحان الله چئو. جيڪڏهن ڪير بڪواس ڪندو مان ته ائين چوان ٿو ته جيڪڏهن سج جي طرف ڪو منهن ڪري ٿڪ اڇلائڻ جي ڪوشش ڪندو ته سج تي ته ڪانه ويندي پنهنجي پٺ ۾ ضرور ان کي لڳندي. جيڪو هن چيو آهي سڀ ان جي ٻوٿ ۾ ان خبيث کي لڳندو. الله ولين جي شان کي وڌائي. گهوڙا سان وري آواز سان سبحان الله چئو. مان عرض اهو پئي ڪيو ته ٿانوي چئي ٿو منهنجو ڏاڏو ٻاهر پيو نڪري. روزانو پنهنجي گهر وارن کي چئين ته ڳالهه ڪنهن کي نه ٻڌائجو. روزانو ايندس، مٺائيء جو دٻو به کڻي ايندو. هيڏي نهاريو، هن وقت ۾ ته شهر ڪجهه دير سان بند ٿين ٿا، پر پراڻي زماني ۾ شهر، ڳوٺ جلدي بند ٿي ويندا، دڪان سڀ ڪو ماڻهو پنهنجي گهر هليو ويندو، صبح جو سوير اچي دڪان کوليندا. هاڻي ڳالهه پراڻي زماني جي، دڪان به بند، ٿانوي جو ڏاڏو يا مٺائي جو دٻو ڪٿان کڻي ايندو؟ هاڻي ڳالهه کي سمجهو ها نه، معنيٰ ايڏا ته چور هن، جيري ته چور پر نڀاڳا مون به چور. لکڻ مهل اها به خبر ڪانه پيس ته ماڻهو سڀاڻي اعتراض ڪندا ته تو وارو ڏاڏو مٺائي جو ڊٻو رات جو ڪٿان آڻيندو هو؟ قبرستان ۾ ڪهڙا دڪان کليا پيا ها يا مارڪيٽون هيون جو تو وارو ڏاڏو ان مارڪيٽ مان به وٺي اچي. دڪان ٿيندا ها سوير بند، ايترا هوندا به ڪونه ها. مانو تو وارو ڏاڏو ايڏو هوشيار هو، قبر مان به اٿي، شهر ۾ به وڃي، مٺائي جو ڊٻو به ڪنهن جو چورائي. ظاهر آ دڪان بند، وڃي منهن کاٽ هڻندو هوندو، کاٽ هڻي مٺائيء جو دٻو کڻندو هوندو، هن کي اها به خبر پوندي هوندي ته هي دڪان مرڻ کان بعد ۾ ڪهڙي خبر ته مٺائيء جو دڪان ڪهڙو، سبزيء جو دڪان ڪهڙو، گوشت جو دڪان ڪهڙو. معنيٰ مئي کان پوء ٿانويء جي ڏاڏي جا حس ايترا ته تيز ٿي ويا جو شهر ۾ اچي مٺائيء جي دڪان جي به خبر پوي، ان کي ظاهر آ کاٽ رهندو هوندو، دڪان ته بند هوندا. معنيٰ چوري ڪري مٺائيء جو دٻو کڻي روزانو پنهنجي گهر اچي، پاڻ ته چوري ڪري پر گهر وارن کي به چوري ڪرائي، چوري کارائي. اها چوريء جي مٺائي کائي ٿانوي جيڪو وڏو ٿيو هاڻي اهو ٿيو ساز، اسان ٿياسين غلط. اها مڙئي پڏائڻ جي لاء هڪڙي پاسي ته هن جي ڪرامت ٺاهي، ٻئي پاسي پنهنجي ڏاڏي کي پاڻ چور ڪيائين. جي ٿانويء جو ڏاڏو اچي سگهي ٿو ته محبوب سبحاني به اچي سگهي ٿو. وڏي آواز سان سبحان الله چئو. زور سان چئو سبحان الله. اي هاڻي ويجهي پري توهان ڏٺا هوندا وڏيون وڏيون ڪانفرنسون اسان ايڏي ڪانفرنس ڪئي آ گهم آ هن کي ڪنهن ڪونه ڀريو اسان ڀريو. سڄي ملڪ مان پنائي رلائي رلائي ماڻهن کي کڻي آندو هجي ماڻهو پنج گڏوگڏ بس. اسان توهان کي به سڃاڻون، توهان جي وڏڙن کي به سڃاڻون، الحمدلله اسان جو پير پيران پير آ، چئو سبحان الله. دنيا ان کي غوث اعظم سڏيندي آ. جيڪڏهن توهان سلسلي عاليه نقشبنديء ۾ ڏسو، ان پوري برصغير جي اندر امام رباني مجدد الف ثاني رضي الله تعالٰي عنه جو فيض مبارڪ، عزيزو دوستو مسلمان ڀائرو ۽ الله وارن جا آستانا جيڪي آباد آهن، انهن جون ڪرامتون به حق آهن، سيدنا غوث اعظم رضي الله تعالٰي عنه ان سان مهرباني فرمائي، پيران پير ته سڀني سان مهرباني فرمائي. يارهين ٻارهين جن تنهنجي ڪئي آ، رزق ۾ تن کي برڪت پئي آ. چئو سبحان الله توهان به وڃي ڪيو آزمايو انشاء الله برڪتون ٿي وينديون. يارهين ٻارهين جل تنهنجي ڪئي آ رزق ۾ تنهن کي برڪت پئي آ پر هان پنهنجوڙا هي لاڏهوڙا آئندا ٿيندا ڇو نه امير. طالب امام جو مرشد تون دنيا جا رهبر دم دستگير قسم خدا جو قيامت تائين فيض پيا وٺندا پير فقير طالب امام جو مرشد تون. چئو سبحان الله.